دور نتا دا چلا دا کاروبار ہمپنگ ہاو دا سن مرن ارنگ نہ سوزنی ینہ جا نہ کرخنا سو دا چاند کاری مالس دا دا غلا فنگ جی اچھا غلا فنگ چانجلا شہر بنگ اس کن کرس چانجلا شہر کچھ کنا چانجا کبڑا پے خلوا شہر دا چانجلا دا خلق شہر سی خلوا برکنا چانجا برتن تو دیو نے جہنا بیٹا کٹی واسے نے نم پر یلے جنگل خوائی کو خبر افا کے لگا کائی